دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی پدا منی دیما کتاب انت بلوچی دریاب کہ غوث بہار ءِ کتاب انت، بلوچی دریابانی وزن ءِ سرا ایں، شعر ءِ بحر و سنگ و وزنانی باروا ایں کتاب۔ مرچی مئے مراگش ءِ چارمی بہر انت۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تو ایشی الما سبسکرائب بکن ات، ایشی وتی دوست و سنگتاں المی ءَ شنگ و تالان بکن ات۔ بیا ات رویں مرچی وتی سرحال ءِ نیمگ ءَ۔ شاعری و ریاحت مرچی مئے سرحال انت۔ رویں اے نیمگ ءَ کہ واجہ غوث بہار چی نبشتہ۔ شاعری و ریاحت۔ اے گپ ساری ءَ گوشگ بوتگ کہ عربی زبان ءَ شاعری ساچ ءِ سرجمیں دریاب 19 کہ چہ ایشاں 15 ءُ 12 کارمرز بیت۔ ہمے وڑا فارسی ءَ ہم چیزے پہکیں عربی دریاب یل و زبان ءِ تب و گزر ءِ ردا شاعراں 14 دگہ دریاب ساچ ات۔ باز مردم پرے گپ ءَ الم ءَ ہبکہ بیت کہ 11، 12 یا 19 دریاباں شاعری ءِ وڑیں ازم چون پیلہ بیت؟ بزاں دریاب پونزگ ءَ چون ازگی؟ اے گپ راست انت ہم کہ پرے 19 دریاباں شاعری بوت نہ کنت و اے مارشت زانتکاراں ہم بوتگ۔ پریشکا آواں ایشی ءِ گیشواری چوش گیشینتگ کہ دگہ 35 زحافات بزاں دریا ءِ کچ ءِ مٹ و سٹ ءِ وڑ در کرتگ کہ چریشی کمک ءَ شاعری ءِ دریا ءَ را ماں پونزگ ءَ نزآرگ۔ بلے دومی نیمگ ءَ اے داب ءَ شاعری ءَ را سک گران۔ یکے و ہما سرجمیں دریاب کہ آوان ما عربی زبان ءَ بحر سالم گوشیں، ایشانی مزن مزنیں نام، پدا اے گپ ءِ زانگ کہ چہ کجام دریاب ءَ کجام زحافات در کاینت، چون در کاینت، ایشانی ہم بلا بلاہیں نام پہ در عربی زبان ءِ مردماں سک گران۔ ہمے وڑا اے زحافاتانی ہیل گرگ ءَ کہ کجام داب و وڑا در کاینت، گیشتر گران انت۔ مردم نزاننت کہ شاعری بکنت یا زحافات سازی۔ پریشکا اگاں ما حقیں ہبرا بچاریں، تہ گوشت کنیں کہ ہمے دابا کہ عربی و فارسی و اردو ہم شاعری ساچنت، ایشانی ہیلگری ءَ یک عمرے در۔ بلے شگر انت کہ بلوچی زبان ءِ شاعری ساچ چوش نہ انت۔ بلوچی زبان ءَ بن دریاب ءَ وتی ہمینکا دریاب سازتگ کہ زحافات ءِ وڑیں جکانسری ءِ ضرورت پشت نہ کپتگ۔ و پدا بلوچی ءِ شعری ساچ ءِ مستریں شری ایش انت کہ اے دریاب وت ماں وتا ہمگرنچ بنت و دگہ دریاب ساز انت کہ چریشی ءَ شاعری گیش ارزان۔ ماں اے در ءَ مئے مول و مراد شاعری ءِ کساس کنگ ءَ لہتے المی گپانی دیما آرگ انت و شاعری ءِ رعایت ءِ بابت ءَ گپ جنگ انت۔ پریشکا ادا ما وتی مراد ءِ نیمگ ءَ رویں۔ کساس۔ بلوچی لغت ءَ کساس ءِ مانا اندازہ جنگ یا ماپ و کیل کنگ انت، بلے شعری لبز ءَ را ایشی مانا یک دریابے ءَ را بہر بہر کنگ انت۔ عربی، فارسی، اردو ہم کساس ءَ را کچ۔ بلوچی لغت ءَ کچ ءِ مانا ماپ، بروبر و یک قد انت۔ شعری لبز ءَ را ایشی ءِ مانا یک زرے یا زربارے ءَ ماں دریاب ءَ جتا جتائیں بہرانی تہا ونڈ ءِ نام انت۔ فارسی، عربی، اردو ہم کچ ءَ را رکن گوشنت۔ کساس و کچ ءِ تہا اے تپاوت انت کہ کساس ہما کرد انت و کچ آئی ءِ برورد۔ بزاں شاعری ءِ بروبری و رہبند ءَ آرگ ءَ آرا کچ و کیل ہم کننت، دانکہ آئی وزن بروبر بیت۔ ہمے ہم کچ و ہمکیلی ءَ را کساس گوشنت۔ و ہما بہر و ونڈ کہ لبزانی تہا دیما آرگ بیت، آوانا کچ گوشنت۔ اشانی پجاری دیما وت کیت۔ مکرم۔ مکرم ماں بلوچی لغتا کسیا یک اگدہ یے دئیگ انت، ایشرا ماں فارسیا مقرر۔ ماں شعری لبزارا زر ءِ کساس کنگ ءِ وہدا چیزے کشاب و اوشتاب ءِ چست و ایر ءَ گوشنت۔ بزاں شعری رعایت ءِ یک وڑے، ایشرا ماں عربی و فارسی ءَ تصرفات۔ الہاب۔ اے ہما آب انت کہ سبک وانگ بیت۔ سبک وانگ بنت و پہ کلہی آپی ءِ جہکاری ءَ کننت۔ پہ عربی فارسی ءَ اشانا حروف علت گوشنت۔ بزاں الف، وا، یا۔ اے آب ماں کساس ءَ گیشتر وہداں زبر، زیر و پیش ءِ بدل بنت و شمار بنت۔ کشاب۔ ہما نشان ءَ گوشنت کہ چراہاں لبز ءِ توار ءِ درشانی مقرر بیت۔ اشانا عربی و فارسی و اردو ءَ ہم اعراب گوشنت۔ چوش کہ زبر، زیر، پیش، مد، شد، اوشت ءِ نشان۔ لہم۔ لبز بلد ءَ اے لبز ءِ مانا یک مہریں گرنچے ءَ را کم مہر و لہم کنگ۔ شعری لبزارا یک لبزے ءِ آبے ءَ را سبک، لہم یا سست وانگ انت، چوش کہ شکل ءَ شکل وانگ، برگ ءَ را برگ وانگ۔ تنسر۔ اے لبز ءِ لغتی مانا دم دئیگ انت یا تنسر ءَ بزاں دم بالا آیگ انت۔ بلے شعری لبزارا یک لبزے ءِ کشابی ءَ اوشتابی کنگ بزاں تنسرگ، چوش کہ برکت ءَ را برکت۔ چست۔ اے لبز ءِ لغتی مانا یک چیزے ءَ را چرائی جاہ ءَ دور کنگ انت، بلے شعری لبز ءَ را یک اوشتابی لبزے ءَ را کشابی کنگ ءَ را گوشنت۔ چوش کہ برد ءَ را برد، قدر ءَ را قدر، برد ءَ را برد، قدر ءَ را قدر۔ اشت۔ لغت ءَ اے لبز ءِ مانا ہلگ یا یل کنگ۔ ماں شعری لبزارا یک لبزے ءِ آبے ءَ را دور کنگ یا ہلگ ءَ را گوشنت۔ چوش کہ راہ ءَ را راہ، گواہ ءَ را گواہ، آگاہ ءَ را آگاہ و شاباش ءَ را شابا کنگ۔ بلے اے گپ دلگوش کرزیت کہ پہ رتب ءَ چوش کنگ روا نہ انت۔ بزاں دوار و گواہ ہم رتب حساب نہ بنت، چیا کہ دوا ءِ نہ بدل آب الپ انت و گواہ ءِ نہ بدل آب اے انت۔ مٹ۔ لغت ءَ اے لبز ءِ مانا بدل کنگ انت۔ ماں شعری لبزارا یک لبزے ءِ یک آبے ءَ را گوں دگہ لبزے ءِ آب ءَ بدل کنگ ءَ را گوشنت، چوش کہ بلوچ استان ءَ را بلوچستان، گل استان ءَ را گلستان کنگ۔ دراج۔ لغت ءِ تہا اے لبز ءِ مانا تچک و رتک۔ ماں شعری لبزارا یک لبزے ءِ کشاب ءِ توار ءَ دراج کش کنگ ءَ را گوشنت، چوش کہ ماہکان ءَ را ماہیکان، مہمان ءَ را مہیمان کنگ۔ برز ءِ سرپدی ءَ پد ہم دگہ چیزے دئے و زور است انت کہ باید دیم آرگ بنت، دانکہ مئے نوک بہند زر یا زربار ءِ کساس ءَ پہ شری ءَ و آسودگی ءَ بزانت۔ اگاں یک پربندے ءِ کساس ءَ لوٹ ئے، تہ اول سرا ہما پربند ءِ زربار ءَ وش تواری بوان۔ بچار کہ کجام کجام آپ چہ دپ ءَ پہ آسودگی و شائستگی ءَ درشان بنت و کجام آپ نہ بنت۔ ہر ہما آپ کہ چہ دپ ءَ درشان نہ بنت، آواں یل کن و درشان بوتگیں آباں گوں مکرم کرتگیں دری آباں انچوش کساس بکن کہ آئی کچ ءِ لبزانی آب سمبر ءِ بروبری ءَ سمبر، اوسام ءِ بروبری ءَ اوسام بیت یا ریچ ءِ بروبری ءَ ریچ و ربدر ءِ بروبری ءَ رم در۔ چوش کہ تو ہم ہلکا منی بیا پری یک برے، گوں من تو ہم بکن دلبری یک برے۔ اگاں ما اے پربند ءَ یا زربار ءَ وشتواری ءَ بوان ایں تہ چوش وانگ ءَ کئیت۔ تو ہم ہلکا منی با پری یک برے، گوں من تو ہم بکن دلبری یک برے۔ اگاں ایشی ما گوں مکرم کرتگیں دریاباں چکاسیں، تہ ما اے دریاب ءَ بروبری ءَ کساس بیں۔ تو ہم ہلکا منی با پری یک برے، گوں من تو ہم بکن دلبری یک برے۔ لاڈے لاڈے لڑے گو لڑے لے لڑے۔ کساس ءِ وہد ءَ کلہاب بزاں الف یا وا یل کنگ۔ بزاں شمارا نیاں، بلے ایشی معنی اے ہم نہ انت کہ ہر جاہ ءَ اے آب کلہاب، بلکیں باز جاہاں سرجم بنت و شمارا کاں۔ بلے گیشتر جاہاں چہ زبان ءَ درشان نہ بنت و وت ءَ کشاب ءِ توار نامین انت۔ چوکہ الف زبر ءِ توار ءَ دنت یا یا زیر ءِ جاہ ءَ گیپت، وا و پیش ءَ بدل بیت۔ بزاں کار، دار، مار ءِ توار کر، ور، مر ءَ بدل بنت۔ دیر، میر، زیر ءِ توار در، مر، زر ءَ مٹ بنت۔ ہمے رنگ ءَ دور، زور، ہور ءِ توار وت ءَ در، در، زر، ہر نامین انت۔ پیش واو۔ واو۔ پیش واو۔ ہما واو کہ آئی سرا پیش بیت، انچوش کہ برزا اے گپ پدر کنگ بوت کہ واو کلہاب انت کہ گیشتر وہدا وتا کشاب ءَ نامین انت۔ چوش کہ دومی، دومی، شومی، شومی، بوم، بوم، زوم، زوم جوڑ بیت۔ و اے واو ءِ حساب ءَ نہ ایت، بلے باز وہداں وتا بگر ہاب ہم کننت و چہ دپ ءَ درشان بنت۔ گڑا اے وہدا اے کساس ءَ حساب بنت۔ بزاں اشانی درشانی و نادرشانی کساس ءِ وہداں وتی نامینگ ءِ سرا انت۔ اگاں اشاں وتارا بگراب کت، حساب بنت۔ کشاب ءِ توار ءَ بدل بوت انت، حساب ءَ نیاں۔ کساس ءِ وہد ءَ مد ءِ الپ دو ہاب شمار بیت و ایشی وزن لے و گو ءِ بروبری ءَ کیت۔ چوش کہ آ منا کہ تئی نگاہ ءِ سگ داشتگ من دل ءَ۔ ایشی ءِ کساس ءَ بگندیں تہ دو چیز ءِ مارا ڈس رسی۔ یکے ایش کہ مد ءِ الپ چون دو ہاب بیت و دومی ایش کہ کلہاب وت کشاب کنت و شمارا۔ آ منا تئی نگاہ ءِ سگ دش آ منا تئی نگاہ ءِ سگ داشتگ ماں دل ءَ۔ لے لڑے گو لے لڑے، لاڑے لڑے گو لے لڑے۔ ماں اے زر ءَ گورم ءِ لبز آ انت کہ مد ءِ سبب ءَ دو آب و لے ءِ وزن ءَ ات۔ ہمے وڑا تئی ہمزہ کہ وت الف ءِ جاگیر انت و کلہابے وتن ءَ۔ آئی ءِ زبر ءِ توار ءَ وتارا بدل کت و تئی ءِ جاہ ءَ وتی وانگ و درشان۔ ہمے رنگ ءَ سگ ءِ گاپ ءِ سرا شد ءِ کشاب۔ پریشکا آئی گاپ ءَ دو آب کت و سگ ءِ لبز سے آب کت کہ ایشی آئری گاپ ءَ وتارا گوں دیم ءِ دال ءَ ہوار جت۔ داشتگ ءِ الف کہ وت کلہابے، آئی ءِ زبر ءِ توار ءَ وت ءَ بدل کت و اے لبز ءَ را پنچ آب ءِ بدل ءَ چار آب جوڑ کت کہ ماں کساس ءَ دو آب جتا و دو آب جتا۔ ہمے وڑا دیمی زر ءِ لبز دل ءَ آہری لبز ءَ ہمزہ کہ وت الپے و کلہ آبے، آئی وتارا یک آبے کت و الپ ءِ درشانی ءَ دل ءِ لبز ءَ گوں ہوار، ہوارا سے آبی کچے کت کہ لڑ ءِ ہم وزن۔ ہمے وڑا شما دیست کہ منا ءِ غنہ ءِ نون ہم حساب ءَ نیات۔ غنہ ءِ نون۔ بلے اگاں منا، منا ءِ پشتا انت تو اے دگہ لبز کہ آوانی بابت ءَ رندا گپ جنگ بیت، بیاتکیں انت، تہ ادا غنہ ءِ نون بگر آبے جوڑ۔ نون غنہ۔ نون غنہ، من شاعری ءَ استاد ءَ نون ءِ باروا لہتے دود ٹہینتگ انت، چو کہ ہر ہما نون کہ چرائی ساری کلہ آب بہ بیت، آ درشان ءَ نئیت۔ دومی ہما نون کہ چہ گین ءَ در کیت و سرجم ءَ نون ءِ توار ءَ نہ دنت، آرا غنہ ءِ نام دات۔ و من کساس ءَ حساب ءَ نئیت، چوش کہ جہاں، زمان، گمان، یا چوش کہ سانوڑی، سانوڑی۔ واہند و دگہ دگہ، بلے گلشن، وطن، من و چمن ءِ وڑیں لبز ءِ نون حساب۔ بلوچی زبان ءَ ہر لبزے ءِ جمع ءِ جاور ءَ آئی آئری آب غنہ ءِ نون بیت، وہدے کہ چرے نون ءَ ساری کلہ آب بزاں الف کیت، چوش کہ مردم ءِ جمع مردمان، دلوت، دلوتاں، لوگ، لوگاں، درد، درداں۔ اے وڑا نون غنہ شاعری ءِ کساس ءَ حساب ءَ نئیت۔ درداں ءِ لبز پنچ آب ءِ بدل ءَ چار آب بزاں درداک ءِ حساب بیت کہ لاڑ ءِ ہم وزنیں کچے۔ بلے اگاں اے وڑیں کجام ہم لبز ءِ پشتا انت، یا، ہمزہ یا ات، آں، اوں، ایں، ہیں، ہمزہ زبر، ہمزہ زیر و ہمزہ پیش ءِ لبز ات، تہ اے غنہ نون بگر آبے و کساس ءَ یک سرجمیں آبے شمار بیت۔ چوش کہ گل ءِ ہر لبزے چمان انت منی آ، دل ءِ ہر درد ءِ درمان انت منی آ۔ اے زربار ءَ ما چوش کساس کنیں۔ گل ءِ ہر لبزے چمان انت منی آ، دل ءِ ہر درد ءِ درمان انت منی آ۔ لڑے، لے، لاڑ، ڈے، لے، لا، ڈے، لڑے۔ اے زربار ءَ سرزر ءِ گورم گل ءِ ہمزہ زیر ءِ لبز ءَ وتا یک آبے ءِ نام انت۔ و ہمزہ ءَ یک وت کلہ آبے وتی آبی بسات داشت، بلے کشاب زیر کہ کدی کدی وتا آبے نامینیت، ادا وتی بسات داشتی کہ چریشی گل ءِ دوئیں لبز چار آب ءِ بدل ءَ سے آب و لڑ ءِ کچ اتک۔ ہمے سرزر ءِ ناو ءَ چمان ءِ، چماں ءِ لبز چم جم انت، و ایشی آئری لبز غنہ ءِ نون انت، بلے اے غنہ ءِ نون ءِ پشت انت۔ سربند ما دیما روان ایں گوں غوث بہار ءِ کتاب دریاب ءَ۔ گوں ما ہمراہداری بکنے، بیائیت دیما جنزیں۔ ما ایشی تہا کہ استیں دروراں دیان اتیں، شعرے کہ استیں باروا۔ یکے ہمے ہمزہ ءِ جند ءِ آب و دومی زبر ءِ کشاب ءَ وتارا یک آبے نامینت و منی ءَ دوئیں لبزاناں پنچ لبز ٹاہینت۔ کہ لڑے گوہ ءِ ہم وزن بوت۔ دلگوش کرزیت کہ واجہ ملک توکی ءَ ہمزہ زبر ءِ لبز ءَ ہمے ہاترا نبشتہ۔ ہمے وڑا ہمے زربار ءِ پدگورم ءِ دل ءِ لبز و ناو ءِ درد ءِ لبز ءِ ہمزہ زیر ءِ توار ءَ وتا کشاب داشتگ۔ پریشکا اے لبز سے و چار آب بوتگ۔ ہمے وڑا درمان انت۔ اے آئری نون غنہ انت، بلے انت ءِ لبز ءِ سوب ءَ اے بگر آب بوت۔ گوں سرجمیں ہابی ء ڈکی گپت۔ ہمے رنگ ء ایشی پدی زر ء منی آہ ء آ دو آ بوت۔ حمزہ زھیر ء تے ہما تے کہ چرائی ء ساری آ، یا مزنیں یا کسانیں یا ای و نون بیئیت و تے ء جند ہائری آب بہ بیت۔ شمارا نہ چوش کہ ساریت، سازیت، بیارنت، شہرنت، گلاب انت و دگہ دگہ۔ اے لبز ساری، سازی، بیارنت، شہرے، گلاب انت چہ دپا درشان بنت۔ بلے چوش ہم نہ انت کہ ہر کجا حسابا بیئیت، اے گوں شعر ء جند و آئی ء ساچ ء کار داریت۔ بلے اے تے ء پشتا ہمزہ پیش یا ہمزہ یا اوں ء لبز بیا انت، گڑا تے شمارا کئیت۔ انت ء الپ۔ یا انت ء الپ۔ ہما الپ کہ گیشاب ء ہوار دگہ لبزے ء پشت ء انچوش بیئیت کہ وانگ مہ بیت یا چہ دپ ء درشان مہ بیت۔ چوش کہ گلاب انت، زباد انت، شہر انت، قلم انت، اے لبز گلاب انت، زباد انت، شہر انت، کلم انت وانگ بنت۔ قلم انت وانگ بنت۔ و الف درشان نہ بیت۔ پریشکا شمارا نہ انت۔ دواری آب۔ ہما آب کہ یک لبزے ء آ ء را و دومی لبز ء پیسرا بیئیت، تہ ہمے آب ء دوئیں تواراں یکے یل کنگ بیت، چوش کہ دل دات ترا ء تے وانگا نہ انت۔ اے صرف دل دات ترا بیت کہ لاڑے لڑے گوئے وزن انت۔ شرپنداں، چونکہ شما گندگا دیمتری مئے بہر انت، پنچمی بہر ء ما وانیں بلوچی ء بن رہبند و شاعری ء باروا۔ بلے ما اے دزبندی ء گوں شما کنیں کہ اگاں شما مئے چینل دنیگت ء سبسکرائب نہ کتگ، ایشی الم ء سبسکرائب بکنے، ایشی ء وتی دوست و سنگتاں گوں تالان بکنے و شعر ء واہگدار تاکہ اے باروا آہاں سرپدی برسی۔ گڑا تا آؤکیں مراگش ء وتی کستر اسحاق خاموش ء موکل بدیت۔ پاکیں ہاوند ء میار باہوٹ۔ History maker Balochi.